ایک میڈیکل کیمپ کے سلسلے میں ساتھ کے دیہات میں جانے کا اتفاق ہوا، تو وہاں کے معصوم لوگوں کی طرف سے ایک مطالبہ آیا کہ ڈاکٹر صاحب، ہم آپ کے ویڈیوز دیکھتے ہیں اور اس میں آپ اتنی مشکل باتیں کرتے ہیں، ہمارے تو اوپر سے ٹپ جاتی ہیں، آپ مہربانی کریں، کچھ باتیں سرائیکی میں کریں۔ سو آج کی ویڈیو اس تھوڑی سی ابتدائی گفتگو کے بعد سرائیکی میں ہوگی۔ ہو سکتا ہے مختلف لوگوں کے لیے یہ زبان ابھی سمجھ میں نہ آنے والی ہو، مگر جس علاقے سے میں تعلق رکھتا ہوں، ان لوگوں کو میری بات بخوبی سمجھ آئے گی۔ اچھا، ابتدائی طور پہ میں آپ کو یہ بتاؤں، جس علاقے میں گیا ہوں، وہاں کی ایک کثیر تعداد میرے پاس کلینک پہ آتی ہے۔ وہاں میں نے جا کے دو عجیب چیزیں دیکھیں۔ ایک تو یہ کہ ان کے پاس دوائی لینے کے پیسے ہوں یا نہ ہوں، ہاتھ میں موبائل ضرور ہے۔ اور دوسری بات یہ کہ اس موبائل میں کال پیکج ہو نہ ہو، انٹرنیٹ پیکج ضرور ہے۔ سو مجھے پتہ چلا کہ وہ لوگ میری ویڈیوز دیکھتے ہیں۔ یہ ابتدائی گفتگو کے بعد اب میں سرائیکی میں ہم کلام ہوتا ہوں۔ بھراوو، سلام تھی ڳیا۔ تہاݙی فرمائش تے میں اے مختصر جئی ویڈیو سرائیکی زبان وچ پیش کریندا پیاں، اور تہاݙی فرمائش دے اتے میں ایندے اندر کوئی مشکل ڳالھیں وی نہیں پیا کریندا۔ ڳالھیں بالکل آسان ہن۔ تہاݙی فرمائش اے کہ ڈاکٹر صاحب، کوئی ساکوں سوکھی سوکھی ڳالھیں جی ݙسو جیڑھی ساݙے پلے پووے تے اساں کری سڳوں۔ تے ݙو ڳالھیں میں اتھیں تہاݙے کول ݙٹھن آ کے۔ ݙیکھو بھراوو، حالی تے سردی دا بالکل آغاز ہے، اور جیڑھی جاہ تے تساں میکوں ونڄ کے ٻلہائے، میں تے پریشان تھی ڳیا۔ ہک چھوٹا جیہا کمرہ ہئی، اوندے اندر تساں 15 بندے کٹھے تھئے ٻیٹھے وے، ادھ اچ انگیٹھی ٻلدی پئی ہے، اوندے اندر تساں ڳوہے تے کاٹھیاں رکھے ہوئے ہن، اتنا دھواں کمرے تساں بھریا ہویا۔ اور میں تے حیران تھی ڳیا، ساہ گھٹیج ڳیا اتھاں ونڄ کے۔ تے مہربانی کرو بھائیو، ایویں نہ کیتا کرو۔ میں تاں اتھائیں وی سمجھیا۔ اور چھوٹے جیہے ٻچے جیڑھے تہاݙے ہن، نکے نکے جیڑھے حالی ماء دی گود اچ ہن، او وی روندے پئے ہن۔ اتھاں میں تہاکوں منع ہی کیتے کہ اے چیز بالکل غلط ہے، اور ہݨ میں تہاکوں ولا اے نصیحت کریندا ٻیٹھاں کہ حالی سردیاں دا آغاز ہے، کوئی جیڑھی قیامت دی ٹھڈ آئی کوئی نہیں۔ تساں چھوٹے جیہے کمرے اچ ادھ اچ بھا چا ٻلیندے ہو، 15 بندے ایݙے ݙو کٹھے تھی ٻاہندے ہو، اتنا دھواں چا لیندے ہو اور سمجھدے ہو کہ اے شاید گرمائش پئی تھیندی ہے۔ بالکل غلط ہے، تہاکوں نہیں پتہ، میں تہاکوں اتھائیں وی آکھیا ہے کہ ہوا دی آکسیجن ختم تھی ویندی ہے، ساہ گھٹیج ویندے۔ تساں تے ول کجھ سٹ سہہ ویسو، او جیڑھے چھوٹے ٻچے ماء دی گود وچ ہن، او بالکل بے ہوش تھی ویندن، انہاں دی آکسیجن دی کمی تھی ویندی ہے۔ مہربانی کرو، بے شک اگر تہاݙے کولوں کوئی بجلی دا بندوبست تاں کوئی نہیں، اے بھا ٻالݨا، انگیٹھی ٻالݨا ضروری ہے، ٻالو، مگر کھڑکیاں کھول کے رکھے کرو۔ کوئی زیادہ اے جیڑھی ٹھڈ پئے ڳئی ہے تے سوڑ پا ٻہو، مگر ہوا دا لانگھا ضرور رکھیا کرو۔ اے بہت اہم ڳالھ ہے جیڑھی میں تہاکوں سمجھائی وینداں۔ کوئی مشکل ڳالھ کائنی، نہ کوئی میڈیکل دے مسئلے ہن۔ ݙوجھی ڳالھ، اتھاں تہاݙے نال اے ڳالھ ڈسکس تھئی ہئی، میں ترے چار بندے دے اتھاں صحت ݙیکھ کے میں آکھیا کہ بھراؤ، تساں دیسی انڈے روز دے کھادے کرو۔ دھاڑ دھاڑ لا ݙتی ہے سارے۔ ڈاکٹر صاحب، اے تے گرم ہوندن۔ اوئے اللہ دے بندے، میں تہاکوں سمجھا سمجھا تھکیاں کہ اے کوئی شے گرم سرد نہیں ہوندی ہے، حکیمیں دے ڳالھیں کولوں ٻاہروں نکلو۔ اور یاد رکھو، میں بڑی آسان زبان وچ تہاکوں سمجھیندا ٻیٹھاں۔ ایں وقت کوئی شے اینجھی کائنی پئی پاکستان وچ جیڑھی حیا دی ملدی ہووے کہ خالص ہووے۔ ہیں مرچیں کول گھن کے تے اتے تک جے تک ڄلو پئے، ہر شے وچ ملاوٹ ہے۔ اے اللہ دا بڑا احسان ہے، میں ݙٹھے اتے تہاݙے دیہات تے دیسی مرغیاں چڳدیاں ودن ہر پاسے، اور تہاکوں دیسی انڈے وی ہن۔ تے تساں اینجھے سادہ لوک وے، آ کے سارے انڈے کٹھے کر کے شہر والیں کوں آ کے ویچ ویندے وے، اے کھا کھا پہلوان بݨدے ویندن، تہاݙے منہ تے رت کائنی۔ اے کݙہیں گرم نہیں ہوندے، میݙی ڳالھ یاد رکھے۔ بہت غلط کنسیپٹ ہے کہ دیسی انڈے گرم ہوندن۔ اے بہترین غذا ہے، جیڑھے تہاݙیاں ڈھڈ نال عورتاں ہن، حمل نال ہن، انہاں کوں وی ݙے سڳدے وے۔ بلکہ اتھے میں ݙسیا، ݙیوائے دا ٻال چھوٹا جیڑھا روندا پیا، 6 مہینے دا، اوندا وزن وی کائنا ہئی بالکل۔ میں ایکوں آکھیا، ایہو ٹائم ایکوں انڈے دی زردی پکا کے اے ضرور ݙتی کرو، ٻالیں دی صحت اچھی تھیسی۔ چھوٹے وݙے تہاݙے ٻڈھے ہن، بے شک انہیں کھوا سڳدے وے۔ اگر کہیں the blood pressure زیادہ ہے، شوگر ہے، اوکوں وی ݙے سڳدے وے۔ اللہ دی بڑی رحمت ہے۔ تے اڄ دی ہیں کیسٹ وچ، اڄ دی ہیں تقریر دے وچ، میڈیکل دے وچ میں تہاکوں ݙو یا کم دے ڳالھیں ݙسائی وینداں کہ نمبر 1، حالی سردیاں دا موسم آغاز ہے، کمرے کوں بند کر کے ساہ نہ گھٹیا چا کرو اپݨا۔ ݙوجھے نمبر تے خوراک دے بارے میں تہاکوں اہم ڳالھ ݙسائی ہے کہ انڈے دا استعمال اپݨے ناشتے وچ رکھیا کرو یا ݙینہہ دا کھادا کرو، اے ہرگز گرم کوئے نہیں۔ تریجھی ٻہوں ضروری ڳالھ ہے، ٻہوں ضروری ہے، اے پہلے ݙوہیں ڳالھیں کوں زیادہ ضروری ہے۔ میں اتھاں ݙٹھے کہ چپے چپے دے اتے جیڑھا تہاݙا گند کچرا کٹھا تھیندے، تساں ونڄ کے اوکوں تیلی چا لیندے وے۔ اتنا دھواں، ایݙے دھواں، اوݙے دھواں۔ ہک تے تہاکوں پتہ ہے کہ اڄ کل فضا دے وچ ہک خاص قسم دی دھند ہے، جیکوں اساں اپݨی زبان سماگ سݙیندے ہیں، کوہیڑ آکھو یا جیڑھی شے آکھو، ساہ اونویں گھٹیا ودے بندے دا۔ دمے دے مریضیں دی حالت خراب ہے، اتھاں تساں جاہ جاہ دے اتے بھا چا لیندے وے۔ اے مہربانی کرو، اے بھا بالکل نہ لئی کرو۔ اے سمجھو ہک گند اگر جیڑھا اتھی زمین تے پئے تھیا، او پئے تھیا نا، لیکن او تہاݙے اندر تے نہیں ویندا۔ جیلے تساں اوکوں لیندے بھا تے نکلدے دھواں، او تے سارا دھواں سمجھو گند دے، پلاسٹک دے شاپر ہن، پگھر پگھر کے او تہاݙے پھپھڑے چلے ویندن۔ دمے والے دے تے حالت خراب ہوندی ہے۔ اس خاطر مہربانی کرو، اے جیڑھے ہے نا کچرے کوں تساں بھا بالکل نہیں لاوݨی۔ اور شاپر دا استعمال گھٹ کولوں گھٹ کرو۔ اگر ضروری وی ہن شاپر پراݨے استعمال دے، کتھے کھݙا کھٹ کے زمین پور گھتو، مگر ان کوں بھا مہربانی کرو، ہرگز نہ لئی کرو۔ اے میری خاص نصیحت ہے۔ بس اے ڳالھیں فی الحال مختصر ہن۔ انشاءاللہ وقتاً فوقتاً تساں حالی میری اے یوٹیوب تے سݨو اور تہاݙے نال رابطہ رہسی۔ مزید جیڑھے ڳالھیں ہوسن، تہاݙے سوال جواب ہوسن، کلینک تے وی تساں آندے ݙیکھو۔ اور اگر فارورڈ کرݨ دا تہاکوں سمجھ نہ آوے تے کہیں سیاݨے کولوں پچھ گھنو۔ اے تلے ٹلی بݨی کھڑی ہے، ایکوں دبا چھوڑو۔ ایندا فائدہ اے تھیندے کہ ولا جیڑھی میری نویں ہوسی ویڈیو، او تہاݙے تک پہلے پہنچ ویسی۔ شکریہ، تساں میری ڳالھ مہاڑ سݨی ہے۔ تے بس مہربانی، انشاءاللہ ولا اڳلی ایندے اچ کوئی نویں ڳالھ گھن کے ولا حاضر تھیسوں۔ فی الحال حالی اللہ حافظ۔